السلام علیکم جی، میں ہاں عدنان خان رند، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عدنان رند ولاگز۔ اڄ ساݙے کول جیڑھی ہک ویڈیو موصول تھئی ہے، او ہے جانور دی قربانی دا جانور ہے، جیکوں قصائی نے بڑی کوشش کیتی ہے ذبح کرݨ دی، لیکن ذبح نہیں کر سڳیا۔ ایں دوران اوں بندے نے کوئی چھریاں وی چینج کیتیاں، جنہیں تساں ویڈیو دے وچ ملخطہ ݙیہدے پئے وے کہ اللہ پاک نے جیکوں زندگی ݙتی ہے، اوکوں کہیں دی جرات کائنی کہ اوکوں موت ݙیوے۔ بے شک اللہ تعالیٰ نے زندگی اور موت دا ذمہ اپݨے ہتھ کولوں رکھے۔ جیویں اللہ پاک نے رزق دا ذمہ اپݨے کولوں رکھے، زندگی موت دا وی اللہ پاک نے اپݨے کولوں اے فیصلہ رکھے۔ تاں ایندے وچ اساں کوں بظاہر صاف نظردا پئے کہ قصائی نے کوئی چار توں پنج چھریاں چینج کیتیاں۔ بار بار او زور لیندا رہ ڳئے، زور تاں ول ہی او ہک جانور ذبح نہیں کر سڳیا۔ ایندے وچ محسوس تھیندے کہ واقعی زندگی دے اوندے لمحات کھڑے ہن، جس ڳالھوں اوکوں ذبح نہیں تھی سڳیا۔ جیویں حضرت اسماعیل علیہ السلام کوں حضرت ابراہیم علیہ السلام ذبح کرݨ پئے، اللہ پاک نے چھری کوں حکم ݙتا کہ ایکوں ذبح، چھری نہیں چلݨا، چھری نہیں چلی۔ بے شک میرا اللہ بہت بڑی حکمت والا ہے، بہت بڑا ہے۔ تاں آخر تمام دوستیں کولوں گزارش ہے کہ میرے چینل کوں لائک تے سبسکرائب کریسو، نال گھنٹی دے بٹن کوں لازمی دبیسو تاکہ میری ہر آوݨ والی ویڈیو میرے پیارے دوستیں بھراویں تک بآسانی تے سب توں پہلے پہنچے۔ تہاݙا ہک سبسکرائب ساݙے ہک سپورٹ تھی ویندی۔